کپگی یک بے مٹیں لیبے کہ چہ جوڈو، کراٹا و کونگ فو و سامورائی و باکسنگ و دنیا ءِ دگہ ہمینچو جنگی لیب کہ ہست انت، ہزاراں سال چہ آیاں پیشتر اے لیب بلوچ قوم ءِ تہا رواج بیتگ۔ بلوچاں یک لیبی صورت ءَ وتی چک کپگی پرماتگ انت۔ وہدے کہ اے چک وتی جوانی ءَ رستگ انت، یک مضبوطیں سرمچار و جنگاورے جوڑ بیتگ انت۔ منی جند ءَ 33 سال مارشل آرٹس کتگ، یعنی کہ جوڈو کراٹا کتگ، وت یاد گپتگ و دگہ ہم سوج داتگ انت۔ اے درگت ءَ یعنی کہ جوڈو کراٹا ءِ باروا من سک باز سرچ کتگ و تحقیقات کتگ و پٹ و پاس کتگ و کتاب ونتگ۔ پدا وہدے کہ من جوڈو کراٹا گوں کپگ ءَ قیاس کتگ، کپگی ءَ وتی مئے بلوچی لیب ءَ گوں قیاس کتگ، من چارتگ تاں کہ کپگی جوڈو کراٹا ءَ چہ ہچ کم نہ انت، بلکیں جوڈو کراٹا ءَ گوں برابری کنت و ہما وڑیں یک بے مٹیں لیبے۔ گڑا من دل ءَ گوشتگ ات کہ پرچا مئے قوم وتی چکاں پہ جوڈو کراٹا ءِ، باکسنگ ءِ یاد گرگ ءَ پرمائیت، بلے کپگی کنگ ءَ نہ پرمائیت۔ گڑا من جیڑت کہ چون بکناں تاکہ کپگ دوبر زندگ بہ بیت و قوم ءِ تہا رواج پیدا بکنت۔ پدا من دیست کہ چائنا، جاپان وتی جوڈو کراٹا ءِ مشہور کنگ ءِ، آیانی رونق دئیگ ءِ واسطہ گڑا فلم بنائینتگ اشاں، یعنی سینما کارمرز کتگ۔ ہمے باروا سک باز فلم ساچتگ تاکہ دنیا ءِ تہا شائع بکننت وتی قومی لیبا و دگہ قوم بزاننت کہ ہو مارا چائنا یا جاپان ءَ جوڈو کراٹا است۔ انچو کہ ناچ ہندوانی مذہب ءِ تہا یک عبادتے حساب کنگ بیت، موسیقی یک عبادتے حساب کنگ بیت، ہندواں ہم بہ ذریعہ ہمے سینما وتی ناچ، وتی موسیقی، وتی گانا مشہور کتگ۔ امریکائیاں، انگریزاں وتی اسلحہ، وتی ہوائی جہاز، وتی سپاہیگ، وتی کمانڈوانی طاقتور پیش دارگ ءِ واسطہ ہم چہ سینما ءَ فائدہ چست کتگ۔ انچیں فلم بنائینتگ کہ دنیا ءِ مردم فلماں چاریت و چہ امریکہ ءِ پوجیانی نیمگ ءَ یک بیمے مردمانی دل ءَ کئیت۔ کپگ یک بے درور و نایاپتیں میراثے کہ چہ مئے پت و پیرکاں مارا شمارا رستگ سنگتاں۔ من ہم لوٹاں بہ طریقہ سینما کپگ ءَ پدا زندگ بکناں و پدا رواج بدیاں۔ گڑا من یک قصہ یے لکھتگ، اے قصہ ءِ لکھگ ءَ یک سالے نیم وہد زرتہ، من لکھتہ تیار کتگ۔ انشاءاللہ چند ماہ ءِ تہا پہ ہمے زیتیاں اے شوٹنگ اسٹارٹ بیت۔ پرے ہاترا منا شمئے تعاون ءِ سک باز ضرورت انت۔ ہر کس کہ لوٹیت اے نیکیں کار ءِ واسطہ گوں ما ہمراہ بہ بیت، گڑا منی نمبر ءَ، یعنی واٹس ایپ نمبر ءَ بزیریت و گوں ما استیں گپ بجن۔ کہ من نمبر ءَ لکھاں روان دیاں۔ و آخری گپ ہمیش انت سنگتاں کہ واجہیں خدا قرآن پاک تہا وت پرمائیت کہ ما ہچ قومی تہا تبدیلی نیاریں تاکہ آ قوم مردم وتی تبدیل کنگ واسطہ وت جہد مکننت۔ ہو، مئے شمئے قوما باز استیں کہ ضرورت ایں۔ بقول گنی ابدالیگا گوشی کہ درد مئے گندگ نہ بنت و ٹپ پیشدارگ نہ بنت۔ مئے وانچیں قصہ انت گوں ہر کسا آرگ نہ بنت۔ بچ نازاکیں شپاد انت، سردر انت ماہیں جنک۔ ڈیھ ءِ اے رنگیں ندارگ گوں منا چارگ نہ بنت۔ شمئے منتواراں، شمئے کستر ایوب ابشار۔ او منی نمبر 0098 915 945 44 86۔ اے منی نمبر ایں۔ واٹس ایپ ءَ سنگت لوٹاں کہ کانٹیکٹ بکناں، گڑا ہمے نمبر ءَ کانٹیکٹ بکنن۔ تو ہمے فلم ءِ نام من کتا میراث، چیا کہ کپگی جند یک میراثے مارا شمارا چہ مئے گوستگیناں، مئے پشتاں اتکا مارا شمارا رستگ۔ منتواراں شمئے۔